التعليم بالنسبه لهذا الشيء اللي خلق راه ديال السيد مارو مزيانه ديال 4 سنين ودخل التعليم مزيانه من الاحسن لانه الدري خصو من الديبور خصو يتعلم القرايه ماشي تيلحق 7 سنين ولا ما تيلحق 7 سنين كتعود حاله اخرى من الدول كلها فيها التلاميذ كيدخلوا على هذا السن. والتعليم في الحقيقه بالنسبه للعمومي ناقص واحد شويه ناقص وبالنسبة للخصوصي كاين شوية ديال الامتيازات في التعليم الخصوصي. لا المستوى التعليم ناقص شوية في المغرب ناقص بصفة عامة. هذا الجانب هذا خص الحكومة ترعاه لأن الحكومة حنا كنقولوا حكومة لأن حكومة ما هي غير حكومة ديال تصريف الأعمال حتى أنا كنعتبر حكومة تصريف الأعمال لأن المدرسة كانوا قالوا مدرسة النجاح خصوا لها 4700 مليار كنزيد ناكدها وكنسطر عليها 4700 مليار اللي تخصصت للمدرسه مدرسه النجاح. فين هي مدرسه النجاح؟ ما كايناش حتى الساعه حتى شي حاجه ما كاين. هذاك الاستعجال مشى. واش هذاك اللي كدير له التعليم ديال العقده ما باغي يدير دار ما باغي يتزوج ما باغي يدير ولاد دير معاه عقده على عامين ولا 4 سنين دونك ملي توحى ليه دير له كريديات وتغرقيه درس ترفض العقده ديالو. اذا هنايا راه ما بقاش ما بقاوش الناس هذه العقده خاصها تحيد على هذه الجهه. ثانيا خاص تكون اعاده النظر هذو اللي غادي يدخلوا على 4 سنين هذا 4 سنين خصو مازال خصو يمشي للكريش يمشي خصو مازال يمشي باقي دروس خصو يمشي الله للرود ديال الاطفال وهذاك الرود اللي خصو له وخصو اللي غادي يقرر اللي غادي يكونوا خصو يكون مكون على دري ديال 4 سنين تاع كيفاش يتعامل مع ربيه لان راه كاين هي راه وزاره التعليم والتربيه التربيه والتعليم اللي ما عندوش باش يدخل ولادو الحضانه ولا دوك المدارس الفلوس بهم المخزن تكلف بهم من الصغر هادشي اللي غنقول لك. المهم فكره مزيانه عجبك القانون اللي خدمت فيه؟ اه مزيانه هادي على حساب التعليم اه فكره ممتازه مزيان التعليم ما بداتش شحال هادي ولكن مزيان. انا جون لو ماروك سي مون بيي دونك سكي جو فو مونك ان بو تروك سا ماجيستي اونسي كي في سور لو بيي مي بون Il faut qu'on va vers l'éducation à 1000%. Hein. Il manque des cadres, je crois, il manque des assistants professionnels. Parce que je pense que ça allait mieux, Inch'Allah. On veut que du bien. On souhaite que du bonheur à notre pays, le Maroc. Parce que je vis à l'étranger, je suis un citoyen normal, mais quand même, je joue l'ambassadeur en défendant le Maroc à l'extérieur. Et je suis un Marocain résidé à Strasbourg. Je suis fier de mon pays et je demande une mise d'éducation, s'il vous plaît. Faites un geste parce que c'est grâce à cette nouvelle génération qu'on va les trouver dans les hôpitaux, dans les banques, dans les trains, des aboueurs, et tout ce que vous voulez, des menuisiers. On veut que ça se progresse et on veut que ça se développe. On est fier, on cherche à être mieux parce que... Aujourd'hui, on est dans un monde de technologie. On veut que ça aille mieux à propos de nos enfants, nos racines. On ne va pas délaisser l'éducation. C'est important, c'est une de ces racines de ce pays-là. C'est vous, c'est après vous, j'ai eu ce message-là. Mais je ne suis même pas au courant parce que je suis moins médiatisé. J'ai plein de trucs à faire. Mais Inch'Allah, même si je ne suis pas au courant, ça va être que du bonheur, Inch'Allah. Ça avance et bon terme et bon moment. Voilà ce que j'y souhaite. Et un message au ministre d'Éducation. On n'est pas trop politisé. On veut que ça aille mieux. Et on essaie de faire mieux. Et on est tous derrière Sa Majesté le Roi Mohamed VI.